دا اختر شپه ورځې نږدې شوې ډېرو خلکو باوي خواشۍ په چغامونه خدایا دهی سوک غم جن ماکڑے پر خلکو راوا لے پا خوانی خواگ وقتونا دادے اختر باسا مازاوی چرتا خواشوی چرتا لگیا دا غم ویرونا جریاتی مانچی خافا نکڑی دا کندرند کرم دا پاک اللہ دا مہربانی دا پاک سبحان دا دمیاز دا رمضان دا کرم دا پاک اللہ دا مہربانی دا پاک سبحان دا دمیاز دا رمضان دا کوا شکر پردا چی رب را کڑے خوب قرآن دا دمیاز دا رمضان دا کوا شکر پدا چی رب را کڑای خوب قرآن دا دمیاز دا رمضان دا مسلمان ورور پا بل ورور حق دے دا گاونڈالو یا ضرور اکڑای تا پرسو تولالے من خوشل خوشل کری زکا چی تل تل بیاناوی حدیثونا دا رمضان شیرین میاشت دا مسلم اورورا پکے اکڑا خامالونا حاجی صاحب آسادا کیکڑا پدیش پورازا کے باملد کی ڈر حجرونا نافل پا فرضو ہم بدلے گی فرض دا اویاو درتا حاصل شی ثوابونا چیتے لاوات کا زنکڑے ہم ترویخی کڑا پجامے ٹھول کاول منزونا دورازش پہ درنا تیرے گی ورطا بیدار شاہ پکے اکڑائے تے کافونا
ګران کاشف خواږه مصر دی یعقوب رحمان محبوب رحمان یہ پیش کوینا کرم دا پاک اللہ دا مہربانی دا پاک سبحان دا دمیاش دا رمضان دا کرم دا پاک اللہ دا مہربانی دا پاک سبحان دا دمیاش دا رمضان دا کوا شکر پدا چی رب را کڑے خوب قرآن دا دمیاش دا رمضان دا کوا شکر پدا چی